Film and Music Awards. سنة طبابة وأمان إلزراي إنكو على حن متسخة سفح زبالة مبرغ تبنى تصفى نقبر مجمرة مبقسي ناي فيلم ميوزيك أوارد وي فيلم اند ميوزيك أوارد انتاي مجمرة يعني اللي يسمحوي كمزيلنا حبير ما بزعوازي ناي فيلم الموسيقى أوارد حسابنا تلواوتنا كومون نتعذبتي حدا نتصور زخون حبريتا نخنا قرب كوف مبالنا بايتا بلبي هي مسكنكا مجمرة عندي أبغى سونايزي فيلم الموسيقى أوارد بعبيو ناينباب لمدي أب حبرة سبنا خمس حيل مقبار كومون صحفتي زيادة كومو كواتي كمز حيلون كمز سنون مقبار زعلمه كوانت خونه بقندو جن حدا ما بقستالو إذا ما بقستازخ أنتايو بحنتي أمني كلت علامة ملك عينتيو إذا مالت ما صحفتي مشات كالك مثل خل بكابت ما صحفتي بزركب أتاوي حدا رأسوز على علامة مقبارك حدا رأسوز على قفح صراحة كمثل كالك مثل خل هون جن خلتيو أميرو أساسيرو نخيديو تبقيسو تقندي كابايتا مبقسيو مخنيات كا انتايو حدا أبز ساعات زي أبسنة أو هاجرنا بفلاي بفولي أتوكرو ندحري رينايو ناي متحفتن زيارة خاناي عودي كبقاتاتن أزي أبز تحسيرلو درجايو زركب حدا نزي نمبربار علامة يقبر كالاي كا أتي وتيت ربحتا نايتي نباب نايتي مسسا نايتهم درستن أتي نسو زفر يزولو فرقا أتي حد فرس فريو كنبلو نخل درجاس نخبت سحك على تخالاي حساب كأي دقفو زمالت نحد ترى أب حمام وي أب تقم زركب سب نحق الزونة تبابع عيولكا قبر بزكال درجة حدا تعيز بهالك فتسامك على الخو إنه كان سجاجرون خيل خونينا جن نزغلت علامات هتزنمت إسسار جن حدا مرح ناي أبنت تراز خوننا دراسي عبد السلام محمد عراز بهال سخال عليت بقير كاتفولت أصبح حوي زيارتهم عبيت الحواتنا تفولتوا أبي ساعات غلطة ما تحفتني رلا زحل كينات فلاين زملاكم سلتارستو الفيلمون على اللاتو أسيه خبروا أزيوني فتوى بأكلا ينفالت إني جن أبتي هيوت مش كمزي بتليفون نايت جورو ركب جالجن نتناتو نتايز بحال نتي ناتو درجة قلت أنك الله أزيو يتأجمني إذا خم مخانة أن نوي حمتات أبتحت عقوبة حكمنا تنيحو بناي عنوة كليت دياليسيس بمقبار أبكبيت أجمعه كركب تانيحو دراسة حونا عبد السلام محمد عدا أيوة نجي نسو أبزد رجازي إنها اللون كله أبتقدم عايز نور أنت زهلو نيروسي كينيتي صراحة سابي مبتحيل نحن حاسب نكلمس الزينة أنت عايز بحال نخو نتابع زيادة نقول خلنا حكم هذا تراز بحال حموم هذا تراز بحال أبزد رجات أجمع زين عايز ركب حاونا حفتناون معرتي نور عنا كرقبول نايز الدرجة انت نايتي سناين خجبر حلفنا نايس كم أكل أزي برتع يخون سلزي بزمن رزي بموجس كم حدا نخلت سجاري الكات عايزة كونس نغط علون كتعلناتو أزي أو حيسون خركب زناي فيلم الموسيقى عن أوارد نخمس رتدليو بفولي نزوم عب درجة ناي تأجم ناي كليت نزل كوبو وجناتنا نعاتهم نخحجزيو كم أوارد قوم تجيرو عب ساعات زي من البعض عم مسرع سلزر كابزلو بدرجة ناي متحف ترايو تبقي سزلو تأنكيد اللو زلو مدرخ كا زيادة عم ببت خمس سنوجياكا بمزح متحف خمسية مقبارن كم ون متحف ناي من بابن متحف ناي مشات مكرعات ون لمدن بهلن ون كينيو حليفو هم رديتون كسرت أنا مقبارن بدحريو خات وتصيتو خا زقلله أزيو أزت عام فرد نخنري له بمقبار مالتي كم حساب تبقيسو كابزي درجة زينة قلتينا يبقاقسو حساب اسمع تكبرونتو خما يخون زرقحوخه أبي كبابيتاتي نتكبرونتو زملكت زاغيت عب مجمار
ናይቲ ስራሕ ስለ ዘሎ ክሳብ ሕጂ ኣዝዩ ከኸይድ ዝግብኦ ዓይነት ጉዕዞ ኣይተኸይደን ዘሎ እቲ ክኸውን ዘለዎ ኣብቲ ግብሪ ኣብ ባይታ ክውዕል ዘሎ ሓሳብ ግን ኣዝዩ ሰፊሕ ኮይኑ ብደረጃ ዓለም ብመገዲ ኦንላይን ብምግባር ምክንያቱ ኣብ ሰዓት እዚ እቲ ኣዝዩ ውፅኢታዊ ኮይኑ ክርከብ ዝኽእል ከም እንታይ ዝበሃል ክንሪኦ ከለና ከም ውፅኢት ክህልዎ ዝኽእል ወይ ቀልጢፉስ ሓደ ለውጢ ክህልዎ ዝኽእል ኢልና ንኣምነሉ እቲ ናይ ኦንላይን ኣሰራርሓ ይኸውን እዚ ማለት ነቲ ናይ ሃርድ ኮፒ ኣሰራርሓ እውን ደገፌታ ዘይሂብ ኣይኮነን እንተኾነ ግን ካብ 10,000 መፅሓፍቲ ብራሕቲምና ናይ ንረኽቦ ናይ 100 ብር ኣታዊ ብ10 ቅርሺ ዶላር ነቶም ኣብ ወፃኢ ሃገር ዘለዉ ዝያዳ ኣሕዋትና ኣተኩሮ ጌርና ኣብኣቶም ብኦንላይን ክሽየጥ እንከሎ ዝያዳ ውፅኢታዊ ይኸውን ብናይ ሕልና ደረጃ ንሓውና ንሓፍትና ንምሕካም እውን ተኽእሎታት ንክህልዎ ስለዚ ንተግባራውነቱ ዝምልከት ሓደ ኣብ መንጎ ኣርቲስትን ኣብ መንጎ ሕብረተሰብን ዝካየድ ርክብ እዩ እዚ ማለት እቲ ኣርቲስት ኣሻጥ ናይቲ መፅሓፍ ክኸውን እንከሎ እቲ ሕብረተሰብ ከዓ ገዛኢ ናይቲ መፅሓፍ ይኸውን ኣሎ እዚ ማለት እቲ ኣንባቢ ከምኡውን እቲ ኣንባቢ እውን ካብኡ ሓሊፉ ናብ ካልኦት ዝያዳ ንኽስጉም ከዓ ይድለ ስለዚ እቲ ተግባራውነቱ ዝምልከት ኣብ መንጎ ዞም ክልተ ነገራት ምትእሳር ዘለዎ ኮይኑ ብዓብኡ ከዓ ኩልና ኣበርቲዕና ክንሰርሓሉ ናይ ኩልና ሓላፍነት ይኸውን ብቐንዱ እቲ ናይ ፊልምን ሙዚቃን ኣዋርድ ሕጂ ኣብ ድሮ ህዝብና ተላልይዎ ፈሊጥዎ ስለ ዘሎ እቲ ክንገብሮ ዘለና ነገራት እውን ኩሉ ሰብ ብመድረኹ እንታይ ዝበሃል እናገበሮ ይኸይድ ስለ ዘሎ እናተረድኦ ይኸይድ እውን ስለ ዘሎ እቲ ብኦንላይን ናይ ዝሽየጥ መፅሓፍቲ ንኩልና ብሩህ ኮይኑ ኣብ መንጎ ኩልና ሼር ክኸውን ዘለዎ ናይ ምልውዋጥ ህያባት እውን ዓይነት ትግባር ንክህልዎ እውን ከም ትፅቢት ይግበረሉ እዚ ማሕበር ንበሎ ኣባል ክትከውን ግድን ስነ ጥበባዊ ክትኮን ኣለካ ማለት ድዩ ካልኣይ ከዓኒ እቲ ዝሕገዝ ሰብ ድሮ ብስነ ጥበባዊ ከም ብደራሲ ዓብዱሰላም ጀሚሩ ሎሞ ኣብ ስነ ጥበባውያን ጥራሕ ዲ ከተኩር እዚአን ክልተ ስከብርሃለይ ዋ ኣስማሓዊ እንታይ እዩ ኣብ ስነ ጥበባውያን ንኸተኩር ጥራይ ኣይኮነን ግን እንታይ ይኸውን ኣሎ እቶም ስነ ጥበባውያን ሲ ቀንደኛታት ተሳተፍቲ ኣካል ናይዚ ኣዋርዲ ይኾኑ ኣሎ ብዓብኡ እቲ ህዝብና ከዓ እንታይ ይኸውን ኣሎ ከዓ እሱ እውን ካብቶም ቀንደኛታት ተሳተፍቲ ይኸውን ኣሎ ግን እቶም ስነ ጥበባውያን ካብኦም ነውፅኦም ዘለና ቀንዲ ኣካላት እዚ ማለት ከም ኣምባሳደራት ኮይኖም ኣብቲ ኣዋርድ ዝሰርሑ ከምኡ ነቲ መፅሓፍቲ ፀኒሕና ክንመፆ ኢና ኣብቲ ንህዝቢ ንክሽየጥ ምግባር ዘኽእሉ ዝምረፁ ብህዝቢ ስነ ጥበባውያን ንብሎም ዘለና ንሳቶም ከዓ ኣሳተፍቲ ይኾኑ ኣለዉ ስለዚ ስነ ጥበባውያን ጥራይ ዘይኮነ ማንም ንምሳሌ ክብገስ እንከሎ እቲ ኣዋርድ ገለ ናይ ሓደ ናይ ክልተ ሓሳብ ዘይኮነ ናይ ኩሉ ሓሳብ ከምዚኣ ምናልባት ካብ ሓደ ሰብ ከምዚኣ ኢላ ክትከውን ትኽእል ገለ ግን እቲ ዘገርም ነገር ኣብ ልቢ ኩልና እቲ ቶም ነቲ ሓሳብ እቲ መጀመርያ ሼር ገራ ምግባር ዝበፅሑ ኣካላሲ እንታይ ዝበሃል እዩ ገይሩ ፅቡቅ ስታፊ እዩ ኣርዩ ሕጂ ውሱናት ከምዚኦም ንብሎም ኮሚቴ ወይ ውሱናት ከምዚኦም ነዚ ኣዋርድ ዝንውጥራ እዮም ዘካይዱ ንብሎም ሰባት የለን ምናልባት ኣብዛ ናይ መጀመርያ ደራሲ ዓብዱሰላም መሓመድ ፃዕዳ ብኡ ጀሚራትሉ ዘላ ቀንዲ ምክንያታዊ ነገር ደራሲ እዩ ክሕከም ግብኦ ነይሩ ብዙሕ ነገራት ኣፍሪ እዩ ግን ከዓ ከፍርዮ ዝግብኦ ነገርሲ እንደገና ከዓ ብዙሕ ንታሕቲ እንታይ ዝበሃል ኮይኑ ምሰንክናይ ጥዕና ፀገምሲ ዘየፍረ ንብል ኣለና ስለዚ ንኡ ዝያዳ ንክድግፍ እውን እኳ ተበጊስ እንተሎ ንቐፃሊ ግን ብዙሓት ካልኦት እውን ነቶም ብድሕሪ ዘለዉ ኣሕዋትና ንሱ እውን ባዕሉ ሞቲቭ ዝገበሮ ነገር እዩ ንዓቶም እውን ንምድጋፍ ዝብል ሓሳብ እውን ስለ ዘሎ እቲ ሓሳብ እቲ ኣበርቲዕና ንቐፃልነቱ ውሕስነቱን ዝያዳ ንክነረጋግፅ ምግባር ናይ ሓደ ናይ ክልተ ገለ ዘይኮነስ ናይ ኩሉ ይኸውን ትእጃም ሓደ ኣነ ኮሚቴ እንድሕር ፀኒሐ ንምሳሌ ኣስማሓውያታ ትቕፅል ኣለኻ ከምኡ ሓዊ ኣሎ ብቲ ሓንቲ ሓፍቲ ኣላ ብቲ ሓንቲ ኩልና ኢና ማለት ናተይ ናትካ ገለ ንብለሉ ምክንያት ዘየለስ ናይ ኩልና እጃም ናይ ኩልና ተሳትፎ ናይ ኩልና ድምር ውፅኢት ከዓ እዩ ዝያዳ ዕውታት ንክንከውን ዘኽእለና ኣስማሓዊ እዚ ይመስል እታ ሓንቲ ናይ ዓብዱሰላም ዝበልካያ እውን ኣስማሓዊ ከም መጀመርያ ኣብቲ ሱታፌ ናይዚ ኣዋርድ እዚ ንሱ እውን ክኸውን ዝተደልየሉ ምክንያት ከምቲ ዝበልናዮ ትናቱ ጠቂስና
بعبيو بوخ جمرن كله زيادة تسبكة يتابع مخنياتو تأوارد زبفولي زوم ناي كوليت وجنات زيهم الحكام سرحيو علي مزلو أوكي أبناي كوموت أجا من كله جنكا متحف كحتم زنوبرو كزرقح زنوبرو كي تجرم متحف بعل زحل كينات كله خنا أبعدا قايد سنحنا بساعة زي أبعدا قايد سنحن درو تودي أنسي نقان يترف نخح تماسي درجات أننا هيوتون أمنا من بارحتو أبزلو درجة نايت أنا إنا نزارو زلنا سلازي إذن هون نكلس زيادة عن التوابع أبو ترايزي كونس بدحر يونا برتي أنا أفكار وتحواتنا نحطنا زيادة عن كنت تصلي زيادة سنة تكبرن صبوا حسب ندي حنت اختبر هلا يزدلي لكن حدث نتبواوي مصحف بمشات حدث بيحجز الله نبلا لنا جن أوارديز بالشم شلمات كالله مالتي حج الشلمات بمنتاي زعكان بخمي كي وهب درجة مع كأنيتات نايت أوارد اسمه حوي بعبيو كم تزبلنايو بوزحات مسارات هوين سكون بعثات زيت على الأخوان خلي زمالت درجة يعني حدا عالم لخاوي سوتافي زقبر أوارد خنوي أنكلنا بوزحات عينت مع كأنيتات كله يقول يوم إذا أوارد زقن بعض منا توم سنة باباوي عنكم وانتم دقفت زبحالو أكلات كابزبنا تواتي ناس نزو محواتنا زيهم نمحكم إذا متحفت زي تشيتو بدحريو اتي ببزح متحف بمشاد نحاونا زيادة نحفتنا نخحكم بقع زقبرة كون كخون زقبرة اتم كابتم تساتف سوات ببزحي أو رادير كاسي نعاتو مشلام كنبلن كالناس ماتيريال يكون الناس محاول ناي زرقي كونن ويكا زجبت نجار يكونن تعوت زيادة حدا تي أمور أوي عوتي ويتي نرخبه ونحلنا عوتي زمانت حموشت سبات أوتات كوينم كوتن كله خابت أوارد توم حموشت سبات ببزح متحف كان تشتو توم عسرت حموشت سباتون دقف على أبدأ توم حموشت متحفتي بزيادة نخشتو سلازي زم حموشت سبات زي أمسي نقابلنا تقبله بزح متحف حتيمو تعاويتو فيلم الموسيقى أوارد خبها لنكلس تتعاويتو تبلك ألسي نقابل سلام محمد عراس حكيمو زم عسرة سباسي حكيمو كبر الشلماتي مالتي ايكو عم تحت فقد أملاخسي تنفاسب أتليستس كمزي بني أملاخ فقد انت إزبالك قبر واقع إلهم كحكموا واقع إلهم لا تزلوا تأجمات شوفنا له إلهم نسمع كوينهم نس هزبهم تحقق جيزهم سلازم نتني حوارا وعوتسي كم كأندنيا فترة واحد خوينا ما بتي عوتسي كاستماع أروخ إلهم علوينا نزلنا سلازم نتعوتسي يستماع أرولون بلادنا بعبينا كبري شلماتي بعبي حلنا ويو بزح وين تسفازين ورسب كله خيل خون بزح وين عبنا يمن بارح تون زلوا حاو حفت خركب خيل خون نقو أمتيخا حكيمك مرسون كلاخس كيني تازهبك أرما تازلنا أوارد حفت بلو تار جبيتناتي السب كملك عمت حف كوينا زلا كيني تأرماتي أسي كتشبت أنك لخس كمز أوارد تعويتو رايزي كونس ونخصص حكيمو نخصص حكيمو كبهال كله خم كبر درجاون أزيو بلوس كوينو سلزركب زيارة سوون مرداتو بخمو عيني كوس دالو هو كوس دالو ناي بزح أبعدنا زجمر ناي شلمات كونتات نزغنا محبرات قال زجمر كالتيفو يقارسي حجي قصالنتو كما يخون كمزي الرأي نري زلنا أكاديمي أوارد مبل 94 قال ندابل ننوح عمتات رأي زلو ودي قصالنتو بمنتاي تحسب الله قصالنتو اسمي حوي كم زبلنا يوم فيلم من دي زلو تحاد خلت يبلا له حساب 10 اسرامي تخلت حتى خوينخا ناتي نات كاونت يترف كومو ناي كور تعذبينا حزبنا ناي كل سنه طباوي اجامي تقصالنتو او عبي جن بت أوارد استتحزة مدب جن أنت هيو خمس بالكو خاط مجمع من البعض حجي بمتحف يجمع له نتصالح أنا بقى عجتو اندحري أملاخ فقيدو وزحت كانوا تعبيت حواتنا سنة بوان ونعبزي حساب زندحري
ክሳተፉ ፈቃደኛታት ኮይኖም እቲ ናቶም ድጋፍ እውን እንድሕሪ ኣበርቲዖም ክሰርሑ ጀሚሮም እውን ናብ ካልኦት ዓይነት ዓውድታት ናብቲ ብዓብዩ ናብቲ ዝደለ ናብቲ ናይ ፊልምን ሙዚቃን ሸቶኦም ክብፅሓሉ ዘይኽእል ዕላማ እውን የለን ወይ መንገዲ እውን የለን ስለዚ እቲ ናይ ቀጻልነቱ ብዓብዩ ኩሉ ሰብ ዝከኣሎ ንኽገብር ናይ ኩልና ሓላፍነት እዩ ዝኾነ ነገር ከም ዝበልካዮ ጀሚሩ ይጠፍእ እዩ ብዙሓት እውን ከምኡ ጀሚሮም ዝጠፍኡ ብዙሓት እዮም እዚ ከም ምዃኑ እውን ከምኣቶም ኮይኑ እውን ንኸይተርፍ እቲ ሰናይ ሓሳብ ቀጻልነት ንኽህልዎ ምክንያቱ ብዛዕባ ቀሊል ነገር ኢና ንዛረብ ዘለና ስሚሓ ወይ ብሓፂር ቋንቋ ንኽትነብር ክትበላዕ ኣለካ ግድን ንኽትነብር ከተስተንፍስ ኣለካ ግድን በቃ ኣብቲ ኣካል ናይቲ ምንባር እውን ከተንብብ እውን ኣለካ ኢልና እውን ከም ግዴታ እኳ ዘይኮነ ግን ካብ ቀንዲ ረብሓታት ናይ ሂወት እንድሕር እትናዮሲ ቀሊል ነገር ኢና ንዛረብ ዘለና ብዓብዩስ ሓግዘኒ ኢልካ ሰብ ክትሕግዞ ከማን እኳ ዝቐልልሲ መፅሓፍ ኣላ ትንበብ ኢልካ ሰብ ንኣ ገዚእኻ ንኽተንብባ ወይ መፅሓፍ ዘንብብ ዓርክኻ እንድሕሪ ኣሊካ ኮይኑ እውን ገዚእኻ ንኡ ጊፍቲ ንኽትቦስ ቀሊል ኣብ ዝኾነሉ እንብሎ ዘለና ዛዕባ እዩ ስለዚ ኣዝዩ ቀሊል ኣብ ዝኾነ ነገርሲ ቀጻልነቱ ዝያዳ ውሕስነት ንኽቕፅል ከማንሲ ድፊኢት ናይ ኩልናስ ክህልዎ እውን ይግባእ ይብል ከም ሓሳብ ሓፈሻዊ መብርህ እንዲኻ ትበና ፀኒሕካ ስነ ጥበባዊ ኣማኒኤል ዘርኣይ ንስኻ ብውልቅኻ ኣካል ናይዚ ናይ ሙዚቃን ፊልምን ኣዋርድ ክትከውን ዝደፍኣካ ነገር እንታይ እዩ ብውልቅኻ እዋ ክልተ ነገር እዩ ኣስማሓወት ብውልቀይ ሓደ ቁሩብ የተሓሳስበኒ ዘሎ ግዜ ካባይ ጀሚርካ ንነብሰይ እውን ኣካል ናይቲ ምትሕሳብ ጌርካ ማለት እዩ ሓንሳ ፀሓፍትን ከለናስ ኣንበብቲ እውን ዘይንኾነሉ ግዜያት ኣሎ ከምኡ ስለ ዝኾነ እውን ነቲ ሕብረተሰብ ክትከሶ እውን ኣይትኽእልን ኢኻ ኤርትራውያን ስል ልምዲ ናይ ምንባብ መፅሓፍ የብልናን ክትብል ኣፍካ መሊእኻ ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ክንደይ ኣብ ድፍዓት ኮይኑ ዝተፃሓፈ መፅሓፍቲ ኣሎ ክንደይ ኣብ ፅንኩር እዋናት ኮይኑ ዝተነበበ መፅሓፍቲ ከኣሉ ስለዚ ነዚ ምርኩስ ገይረ ክሪኦ ከለኹሲ ንባዕለይ እውን ኣካል ናይቲ ንብሎ ዘለና ኮይነስ መታ ንኽዕወት ግን ነብሰይን ነቶም ካልኦት ኣንበብትን ከምኡ ሞቲቭ ንክገብር ዝያዳ ሓደ ከም ሓሳብ ካባይ ውልቃዊ ድፊኢት ኣሎ እዚ ማለት መፅሓፍ ምንባብ ከምዚ እንድዒ ምስ ግዜስ ዘሕፍር ነገር እናኾነ ንኸይመፅእ እውን ኣብ ዘተሓሳስበካ ደረጃ ካባይ ጀሚርካ ነብሰይ ኣብ ግምት ኣእቲኻ ዝገለናዮ ግዜ ይመስል ሓደ እዩ ዝሎ ነዚ ሂል ንምግባር ከዓ ንምፍዋሱ ንምፍዋሱስ ዝያዳ ብቑዕ ፀሓፊ ክህሉ እንከሎ እዩ ሓያል ኣንባቢ ዝህሉ ከምኡ ሓያል ፀሓፊ ክህሉ እንከሎ ሓያል እንታይ ድበሃልካ ይህሉ ኣብኡ ተበጊሱ ዝመራመር ኣካልካ ይህሉ ከምኡ ናይቲ ቻሌንጅ ዝገብረካ ንዓኻ ሓይልሲ ዝያዳ ክፍጠር እንተ ዘይጌርካዮ ኣብ ነንድሕድሕድካ ዘሎ ናይ ምምላእ ወይ ናይ ምዕባይ ደረጃ ይጎድል ካብዚ ይብገስ ከም ካልኣይ ከዓ ብዓብኡ ከዓ ነቶም ብሕማም ደረጃ ናይዚ ንብሎ ዘለና ሕማም ናይ ኩሊት ዳያሊሲስ ብምግባር ኣብ ትሕቲ ዕቑባ ሕክምና ቅድሚ 2 ዓመት ኣቢሉ ይኸውን ኣዝየ ናይ ዝፈትዎ ዓርከይ ኣቦ ንሪኤዮ ኣብዛ ዓዲ መፂሲ ክሳብ ናይ 3 መዓልቲ ኣብ ሕክምና ደሙ ብምፅራይ ዘሕልፎ ዝነበረ ሲትዌሽን ፅቡቅ ገይረ ይዝክሮ ፊል ክገብሮ ከለኹ ኣዝዩ እንታይ ድበሃል ገብረኒ ብኩሉ ሓላፍነት ዝያዳ ንክትስከም ከዓ ይገብረካ ምናልባት ኣነ ብውልቀይ ከምኡ ዓይነት ድፊኢት ክህልዎ ንኽእል ካልኦት ዘስተማቕርዎ እውን ከምኡ ወይ ዝተዓዘቡ ሰባት እውን ከምኡ ካብኡ ሓሊፍና ግን ከም ተራ ሰባት እውን ኮይንና ብሓሳብ ደረጃ ጥራይ ክንመላለሰሉ ከለና እውን ኣዝዩ ውፅኢታዊ እዩ ናብ ከምኡ ሓሳብ ንኽእትወና ምክንያቱ ስቃይ ናይ ሓወኻ ስቃይካ ክኸውን ምድላይ ጥራይ ዘይኮነስ ነቲ ስቃዩ ክትርድኦ ምኽኣል ጥራይ ካብኡ ይብገስ ብዓቕምና ክንሕግዞም ምባል ክንድግፎም ምባል ከዓ ናተይ ዘይኮነት ሓሳብ ብዓብዩ ካብ ካልኦት ኣሕዋትና እውን ዝመፀ ሰናይ ሓሳብ ስለ ዝኾነ ክትሓብሮስ ፈቃደኛ ኾንካ ክትሓብር ከዓ ፈቃደኛ ኮይነ ምስ ግዜኻ ኣይሻመውን ዶ ንካልእ ሰብ ንተሰራርሓ መሸጣ መፅሓፍ እንተዳ ኮይኑሲ ግዜ ክህብ ኣለዎ ማለት ድዩ ካብቲ ግዜኡ ኸ ይሻመዎ ተሎሲ ፈቃደኛ ብምዃኑ ጥራሕ
ብዙሕ ነገር ክኸስር ይኽእል እሞ ከመይ ይሱኸ ብዛዕባኡ ክሓሲብካ ዲኻ ወይ እቲ ማሕበር ሓሲቡ ድዩ هو اسمح وي حكاية جزء وشاموكا أيو اللي يكون كلنا طانفلت هيوتنا نبر كني أتخيل هيوت كسب زي بالنا نتي منبر بكل ملك تتآخى خلوي نت منبر كتكايدو قرب كبير بالخوان مخنياتو نبعلها حجاز خلوك نادى لخصي نسبسه حجز وقت بالمخال عينت خوان كله خبير بالزبالة خوان خل جنك أكابا خزيادة استقول أوجنا الله خواها أزيو بهيوت بزح ملكعات انتايز بحر زخون استهاسي وجن كالله سلازي ناو ونمت أمات نتتحتي هذا اللص نؤمراي نتنات كهيوت شعور تمسكنا مبالس نتنات كجزي زيادة وكتوفيه إنفست تجورن كالخاص من البعض نايور حي أزي أخبار دخام كونت تنايور حد دخام جن أي فلت الناي سلاس أنا 4 عامات بحج حساب بهيوت نايزلو حادثة درجاس كنا محيش أو نقول سلازو خانس نساس تازنا أسد ساكريفايس كونه إلى يحسبه بت حروجن كأزي يقلل الجزيء من البعض نحارس سنة ربع حاولنا كل ساعات على الإنترنت نزع ناي فيلم الموسيقى عن أوارد شير بمقبر تحاورنا نقولن كلنا تخلت ساعات إنه أزي أخذ كوبرة تخونه على الإنترنت لا يزحل فساعاتهم كبزح خالي تاين بس تجبر أنا بتاع فيلم الموسيقى عن أوارد تاجزيتي أسي أزي أزنا أسد مسوات كلا جنك عباي وتيت يازلو سلزي بخوم وسي أي شامون ترايزي كونس زبلت أمبر وتيت كألو زبل منفعلني كخفل زلو واقعي كخفل زلو واقعي اسمح حاول أش تانكيو أتجبابرو خمي خون أتم زمرات قصنا باباين بمنتاي قطعيهم كأتون كمي لم يمكن كتجبرون هو التجاوبر اسمح حوي كسب بهزبي أبزي حجين جود فور لينك أو كسب إسراز خانو سنة باباين بهزب خمس مرات يجبروا ما هزبي زمرات عينة أرتيستي مرات نتي تودادر تخوينهم سي نتي تايز بحال زكايدو نتي متحفت المشهد بموردات نتي أوارد زكايدو سلزم أسر أرتيست مسمرتو نساتهم تودادر تبموخان ببزح متحف بمشهد كاباتهم حموش تعودات زخون سبات ناي كبريش اللي ما تكابز أوارد زي اللوم نهزبي بقولوا بزخونة من جدي بأونلاين بمكياد أبتي أو زلو انت عايز بحال حبريتها مولو كوينو يركب سلازي زوم حموش تسنة باباين عودات كوينهم أما جرش تايوتو ناي كبري عود كأخبتي انت عايز بحال كأي اللوم كابتي فيلم الموسيقى أنا أوارد بعريقها كابتي حاونا حفتنا الحكمون اللي زلنا مالتي سلز بخمس ملك إذا كان ما عن جزيخة كسب كندا إيوانيهم تودر زبال زلا كسب كندا جزيخة خيط عب كندا زي جزء كندا زي مصحف وإذا العالم مصحف الشتاء بأونلاين كشيء زي كل ويكمو ناي إنترنت عقل جلوس كركب زي كل سبكة سنة باباو خينو ناي إنترنت عقل جلوس زي ركب تخينها كمي أوكي مقان جزيو كسب ماكسيمم كسب حدور حخون خيل من الباتون كوسخون يخيل زمالت تن جول تن شطو أبنت 10 شحن تخوينا تن متحفتي نمحكامو نحاونا وين حفتنا 100 شحن دحري نبلا لينا خوينا بدولار 10 شحن متحفت مشاتينا نبزلنا عزيز واحد قام قطرة هذه زمالت عبيتي بأدرك بزلنا إيرترانسي من البات ب15 ميتاويت ناي متصوع زلنا قطرة خونا خيلي جنن تايو أبتي نايتي بوتاتات من البات زيت عمالو حد أبانا بز أفريقيا وحفشة بنتعيز بحال نخد شطو بأونلاين كشطو بأونلاين نخد شطو أي تعمل بناي مسمر حصلت بناي حدنا ولا بزخ زعدو خا بتناي كارنس نجارات جلخا ولا بأونلاين نخد شطو بزح عدامي أيكونس لزيادة فوكسناتو أب أوروبا أمريكا آسيا أستراليا كده أو إيتات نزلوا إيرتراين زيادة فوكس بمدوار سرحي تي أبزي زلوا تساتف أكل دما بأونلاين نتساحت كساتف هولي خلي زمادة من الوقت وراداري زي كخون يخلي جن نسو بنات وكلنا كجوري خلي تجمع زلوا يكونن كم كتسألنا تجن بهارد كوب زيادة تمرات نخون تي درجة نايتي انت عايز بحالت نايتي كارنسي اندحرتها معراري ويكا قال الدرجة لوت اندحرنات ايو بخالوات عبيت حواتنا قلون اوكي كسر حلو زي كللو نقر يلا
اسمحوا جيجن زيارة جن دحان أتي حزبي نوي ملكت توم أسرع أرتيست نما نمرت أبتي زلوا ناي جيميل ناي زي أوارد أو يقط فمو كابتوم زمرت أسرع أوارد خان حزب قول بزغنا من جلس فتافيهم يكايدو بخمي ملك نخكايد كم زبلنا يا خازي يا رب زحمة حفتي أب مو نقول نحد حدهم بالمشات يكايد كواتهم طبعا مش عودات يكونوا نالباتهم ما بإرتراز اللو تمرت زخون ويا بزلوا ونزمرتوا سوات حال سنة ويا قلنا أبزل ولا مسمر الله أب إرترا قلب فولي بزلوا قل بوكلنا كايدي يقولوا مالتي. Thank you. دقيبنا أزينا نمسجناك. يا أنيلة. ماشي. كرت على. Film and Music Awards. Dubai Shop Oslo. نطبباويت رجعت تخلق نقع بدحن مصاخي غزي خنشامو وكينا مبرغت بالناس لازم مصاخا عزينا نمسكن بزعبا نايز فيلمن موسيقان اووردينا خنعلل نمعوات از ناي فيلمن موسيقان اوورد انتاي كغبر الله تبلي مجمريا نس 5 نطبباويت حاراج بو نقع بسلام ترخبنا عزي زخبر كازب نقكا كبرت حبكي سنطببنا اسمرون برهن كبرت حبكي بمجمرتا ابز خحرب موقعي ازي حقستي مخنياتو مسناي ነገር ስለዝኾነ ንምዕዋቱ ከዓ ንኩላና እዩ ዝምልከት ምስነ ጥበበኛ ጥራይ ኮኑ ንሓደ ይኮኑ ንሓደ ይኮኑ ምክንያቱ እዚ ናይ ኤርትራዊ ጉዳይ ናይ ኤርትራዊ ምክንያቱ ጉዳይ ኤርትራዊ ሓደ ኤርትራዊ ሓሚሙ ክጎድል ማለት ዘየፍሪ ፍጡር የለን ዓዓሙሲ ዘየበርክት ፍጡር የለን ስለዚ ሓደ ኤርትራዊ ሓሚሙ ካብ ክጎድለካ ጥዒው ከፍሬልካ ኢኻ ውፅኢታዊ ዝኸውን ስለዚ ንኽዕወትሲ ንሓደ ናይ ምልከትኒ ንብሙሉ ህዝቢ ኤርትራ ስለዚ ምልከት ኩላና ኢደ ኢድካ ክንብል በዝጋጣሚ ኢላዎ ኣዝዩ ሕጉስቲ ኢኻ ከምዚ ሰናይ ነገር ክምረፅ ምውቃዕ مسناي نجار سخت دمعت خيلي خي زبحر زلخو تزاور من قدي زي هذا نسمعني كلها انا خا ايدي كهن لنا كلها ابزو خونا مويا ولا حرستاي ولا شقلاي ولا موياتኛ ولا دكتور ولا ممهر ولا تمهراي كلس اجامو خبركتالو مناتوس كلها انا زملكت نجار سلازونه ايدي كان ذل يزبل درجه مليس كلا اندخي افتخال ايتي جن سفح كتب لله متى كم حبرتسب انتي تقم خبرنا يلك تحسبي نتكمينا مهناتوس عاديمه همز قلص كوسي حدا زيغا نعبنت حج مصحف اندحر كوينو ناي من باب لمدكو علنا تزين بوص صحفتي مخونن ايرترايا مسكن اخونتات ግን ناي من باب ነገር زحتل እንዲ ሓደ ንኸከንብብ ትደሃፋ ኣለኻ ሞያተኛ ኾንካን ወይ ስነ ጥበበኛ ኾንካን ምስ ዓለምካው ተዓለምካ ገብሮ ዘላ ነገር ትገብር ኣለኻ ትጽበር ኣለኻ ካልኣይ ነገር ከ በዓብይ ኻ ንዝሓመመ ዜጋ ኻስ በዚ ኣዋርድ ናይ ፊልም ሙዚቃንሲ ገላዓወሲ ተሓፍስ ኣለኻ ማለት እዩ ስለዚ ክንጥቀም ኢና ሓደ ዘንብብ ልምድ ዘይብሉን ከንብብ ክዳፋፋይ ምክንያቱ ውጽኢት ስለዘላታ ንሓደ ዜጋ እንድሕር ተሕው ኮይና ተሐክም ኮይና ሓንቲ መጽሓፍ ተሸይጣሲ ክዳፋፋይ እውን ንኣብነት ናይ ኣነ ናይ ምንባብ ልምድ እንድሕር ዘይብለይ ኮይነ እዛ መጽሓፍ እዚኣ ተሸይጣ እንድሕር ንሓደ ሰብ ተሐክም ኮይና ከንብባ ክፅዕረ ካልኣይ ነገር ከዓ ዜጋታትና ክነሕክም ኢና ምስ ዓለምና እውን ክንወዳደር ኢና ኣብቲ ኣዋርድ ዝበሃል ዘለውን ኦንላይን ምሻጥዩ ትገለሪዩ ንሳተፎ ኢና ስለዚ ንጥቀመሉ ነገር ክበዝሕ ንጥቀም ኢና ንረብሕ ኢና ኣብ ምጅማሩ ስለ ዘሎ ሕጂ ኣብዚ ኾንኪ ነቲ ውፅኢቱ ከመይ ትርእዮ ይረአየክ ዶ ኢደ ኢድካ ተልናስ ይረአየኒ እዩ ብኩሉ ኢና ከምዚ ነገርካ ፅናሕኩስ ብኩሉ ኢና ክንከስብ ብኩሉ ስለንከስብ ውፅኢታዊ እንዲ ሕጂ ነዚ ውፅኢታዊ ነገር ነዚ ዝረአየና ብሩህ መጻኢ ኣብዚ ኮይና ዓቕምና
ከነበርክት ኣለና ምክንያቱ ራእይካ እዩ ኣብዚ ኮይነስ ዋላ ኣይጀመርሲ ብዙሕ ነገር ራእየኒ እንድሕር ኢድካ ኢልና ድሕር ኩላህና ብሰናይ ነገር ተቐቢልናዮ ርጋእተይ ከም ስነ ጥበባዊት ንስኺ ድሮ 5 ዕዉታት ክህሉ እዮም ብዙሕ ዝሸጥዎ መፅሓፍቲ ይበሃል ኣሎ እሞ ንስኺ ኣብ ትግባረ ነዚ ኢድክ ትሕውስ ስለ ዘለኺ እንታይ እዩ ናትኪ ራእይኸ ብዙሕ መፅሓፍቲ ሸጥኪ እቲ ናይ ክብሪ ሽልማት ምርካብ ድዩ ናይ ምንባብ ባህሊ ኣብ መንእስያትን ኣብ ዓበይትን ኣብ ኩሉ ክሊ ዕድመ ዘለው ምስራፅ ድዩ ወይ እውን ነቶም ደረስቲ ብዙሕ መፅሓፍቲ ንኸሕትሙ ምትብባዕ እዩ ራብዓይ ከዓኒ በቲ ኣታዊኡ ተገይሩ ናይ ጥዕና ሽግር ዘለዎ ሓውና ሓፍትና ምርዳእ እዩ ኣየነይቲ ካብ ኩለን ንዓኸ ኣገዳሲት ትመስለኪ ኩሉ ፅቡቅ እዩ ናይ ክብሪ ዕውት ምዃን ክብሪ እዩ ህዝቢ ብመንገድኻ ናይ ምንባብ ልምዲ ክሕድር ክብሪ እዩ ብዓብዪ ግን ኣነ ዓይነይቲ ተሐጉሰኒ ሓደ ዜጋስ ኣነስ ያኢ በቋዕቲ ኮይነስ ንሓደ ዜጋስ ብኣነ ዝገበርክዎ ኣስተዋፅኦስ ሓዊ ኣብ ትሕቲ ኣምላኽሲ ትንፋስ ናይ እግዚኣብሔር እኳ ተኾነስ ኣነ ካነታ ትንፋሲ እጃመ ያበርኪተ ማለት ስለዚ ዝያዳ ንሳንዓይ ልበይ ትጥንክፈኒ ሳኻ ንዓይ ተንኪፋህን ምስ ሰማዕኽዎ ፈቓደኛ ድኾንኩ ልዕሊ ዝኾነ ይኹንሲ ትንፋስ እያ ህይወት እያ ስለዚ ሓደ ዜጋስ ተንቀሳቂሱስ ብኣነ ዘበርከትኮስ ተሲኡ ማለት እዩ ነቲ ሃገር ኮይኑ ንነብሲ ኮይኑ ስድሪ ኮይኑ ሳዕ ንዓይ ዝያዳ ዝሓረመትኪ ኣራይ ኣብ መወዳእታ ካብቶም ዕዉታት ስነ ጥበባውያን እንተዳ ካብቶም 20 ዝተመርፁ ሰባት እንተዳ ኮንኪ ንምሻጥ መፅሓፍቲ ትግባርኡ ከመይ ክኸውን እቲ ዝበሃል ዘሎ ብኦንላይን ጥራሕ ኣብ ከምኡስ ብፍላይ ከዓ ኣብ ኢንተርነት ዘይብሉ ከባቢ ዝነብር ስነ ጥበባዊ ኣብዚ ኮይንና ኣብ ኤርትራ ተመሊስና ሕፅረት ስለ ዘሎ ከመይ ክኸውን ትብሊ ትትግባረ ወይ ብሕጂ እንታይ ለውጢ ክመፅእ ኣለዎ ትብሊ ሕጂ ዝያዳ ናበይ ዘተኮረት ኮይና ትስማዕኒ ንዓና ኣፍሪቃ መብዛሕትአን ሃገራት ኣፍሪቃ እቲ ብኦንላይን ምሻጥ ዳርጋ ትዕድል የለን ንሕና ከዓ ኣብ ኣፍሪቃ ስለ ዘለና ኣብ ዓድና ኤርትራ ዳርጋ የለን ትዕድል ንዓና ኣብ ውሽጢ ኤርትራ ንነብር ሰባት ቁሩብ ኣግልል ዘበለት ኮይና እንድያ ትስማዓኒ ተስፋ ንገብር ንመፃኢ ኩሉ ሓርጎ ፀሎፃትና ሽግራትና ተኣልዩ እቲ ኦንላይን ዝበሃል ነገር ዕድል ክንረኽቦ ግን ዝያዳ ነተን ምዕቡላት ዓለማት ነተን ከምዚ ባይታ ዘለውን ዕድል ዝኸፈተት ኮይኑ ዝስማዓኒ ግን ኤርትራውያን ኣብ ኩሉ ስለ ዘለና ኢደ ኢድካ ኢልና ተሓጋጊዝና ነቲ ብኦንላይን ድዩ ዋላ ነቲ ብሃርድ ኮፒ ድዩ ዝሽየጥ ነገር ፅዒርናስ መዲብናዮ ዘለና ነገር ሽቱኡ ክወቅም ተስፋ ገብር ግን ኣብ ትግባር እዩ ቁሩብ ነተን ካልኦት ዓለማት ዕድል ዝኸፈተት ኮይኑ ዝስማዓኒ ግን ድሓን እዮም ድሕር ከም ዝብለካ ኢደ ኢድካ ኢልናስ ምትግባሩስ ዕውት ክኸውን እዩ ሕራይ ኣብ መወዳእታ ሓሳብኪ ናትካ ሓሳብ ክትብልና ፀኒሕክ እሞ እስከ ምስ ካሜራ ጌርካ ዕላልኪ ነቶም ስነ ጥበባውያንን ነቲ ካልእ ሰብ ከዓ ነቲ ክገዝእ ዘለዎ ሕብረተሰብን መልእኽቲ እስካሃብልና ፅቡቅ ኣዝዩ ዝሕጉስ ተበግሶ እዩ ክቡራት ኤርትራውያን ዋላ ካልኦት ተደናገፅቲ ዝተበጊሱ ዘሎ ንሰናይ ነገር እዩ ትንፋስ እኳ ናይ ኣምላኽ እንተኾነሲ ኣብ ትሕቲ ኣምላኽሲ ትንፋስ ነድሕን ብተዘዋዋሪ እዩ ዝበሃል ዘሎ ንስነ ጥበበኛኹን ንማንም ኤርትራዊ ስለዚ ስነ ጥበበኛኹን ዋላ ኣብ ካልእ ንጥፈታት ዘለኻ ኩልኻ ኢደ ኢድካ ንበል ምክንያቱ ንሪኦ ኢና ኮላሊቱ ክልቲአን ከምዚ ኮይነን ኮላሊታ ክልቲአን ከምዚ ኮይነን ክስቶ ሓውና ሓሚሙ ንሓግዝ ክበሃል እንታይ ዓይነት ስምዒት ይስማዓና ካብኣ ጀሚርካስ ዘይብፃሕ ኮይኑ እምበር ፍሪድና ነቲ ሰብ ከነሕብዮሲ ኣይንፀልእን ኢና ሓቂ ስለዚ ነዚ ሰናይ ነገር ነዚ ሰናይ ተግባር ወየዶ ወሸለ ንሕና ክኢልናስ ኢድና ሓዊስና ሓውና ዲ ሓፍትና ኣቦና ዲ ኣዴና ውልድና ድዩ ኣተሲእና ኣብ ትሕቲ ኣምላኽ ሲ ነዚ ኢደ ኢድካ ንበል ሰናይ ነገር እሞ ብዓብዩ ስነ ጥበበኛታት ኣሕዋተይ ግዜ ከይከፈልካ ከይከሰርካ ቅርሺ ከይከሰርካ ሲ 10 ቅርሺ ኣይትከስብን ኢኻ ስለዚ ግዜና ንክሰር ሞያና ነበርክት ዝከኣለና ንግበር ሓደራ ኢደ ኢድካ ንበል ነታ ፈጣሪ ዝፈጠራ ትንፋስ ኣብ ትሕቲ ፈጣሪ ኮይና ሲ ንኸነተስኣ
نخنا دحنا نخنا حوياس إجامنا نجركت نخفلو ነገር የለን ጊዜ ኢና ክንከፍል ሞያና ኢና ክንከፍል ስለዚ ከይ ከፈልካ ከይ ከሰርካ ማክሰብ ስለዘይርከብ حدرا ሰናይ ነገር ያሞ ንሰናይ ነገር ከአኒ ንበገስ ወሸለ ገበርት ሰናይ ኮይና حدرا يزبل كوا جبير كمالتي كلنا إذا إلكان بل نخنا عوضة طبعا بخو حق سناي كل نجارينا نقدر كل نجارينا نكسب كم إرتراويان كسناي ناي مقبار بهل لندن سلزلنا حدرا كلها دلاي سناي ولا إرتراوكم ولا نيكلا حجر زيجاهم نسناي نجار نبقى يزبل إذا إلكان بل ودهانكم أملاك أي حق زن آمين آمين يا غني لنا كبرت سنة ببعيد ترجع تخله جزيخي تشامينا كينا حساب كتبنا هون فقد الناس رزقنكي بلبنا مسجناكي. أنا عزيزة مسجن. Coco Shop, Stockholm. Film and Music Awards. سنة بابا وصابر عبدو مقعد حن متخا جزي خاخن الشام وكاينا نيشتو مبرهي بزعبان ايزي موزيكان فيلم من أورد مبرخ تبناخا سلا جزي خا دقيمنا نمسكناك. Thank you. أسمع أنا متعمي زي مسكن. مجمرة إز تجبرنا زي موزيكان فيلم من أورد درو فليت كي خمس لخا ما تحفت بأونلاين مشاتي. تأجباب درو مبرهتات سلا تقبلنا الزلنا نسخون توسخي خابتبنا رديت كأمن باب كميو نتسب انت دا مصحف كشت الله خنكا نسخه زستمع قركايو طعوم زبلكايو ነገር ክትቦይ ነትሰብ ውጽኢት ዘለዎማ ንባብ رديت كأمن باب كميو نسخ اسمع حوي انا كو حق زرا بزح كنتم انببتينا زبل وي بتاع منفعت انببتلونا كون بزح يكونكم استوسنا اللهم زي وخافنا عركها وخون قرابي خافنا انببي زبكا بقاطامي لب ولد مثال قلت زي كوين بزح قطهم انببت نفعت سيكونكم بقاطامي زمصت لي كوين معناتي ግን ዝናይ ፊልም ሙዚክ ፊልም አዋርድስ ዝናይ መጽሐፍና የሚሻት ማዕባይ ንምንባብ ይኹን ናብቲ ማሕበረሰብ ተበጊሶ ዘሎ ግን ብጣዕሚ ካብቶም ኣድኒቀስ ብዓቕመይ ንሸይ ክሳተፈሉ ዝሃቆንከ ማለት እዩ ስለ ጽቡይ ግዜ ክሻመወ ካይስውን ምክንያቱ ዋጋ ክትከፍለሉ ኢኻ ካብ ግዜኻ ካብ ነቶም ትህቦምን ነቶም ትፈልጦም ጥራሕ ዘይኮነ ሓደሽቲ ሰባት እውን ተላሊኻ ንምሻጥ ክትሰርሕኻ ማለት እዩ ስለዚ ግዜ ምኽፋል ከመይ ተረዲእካ ኣሎ ኣገዳስነቱ ክንምንታይ ግዜኻ ክትወፍየሉ ሓሲብካ ኣለኻ ሕጂ እንታይ ድዩ ኣስሚሖዊ መጀመርያ ኩሉ ዓይነት ዝተፈላለየ ሰብ ማለት እዩ ነናት ሞያ ኣለዎ ገሊኡ ይኹን ኣርቲስት ክኾን ይኽእል ገሊኡ ዶክተር ይኹን ገሊኡ ሓረስ ዝኾነ ነገር ማለት እዩ ሕጂ ነቲ ስኻ ተፍቅሮ ወይ ነቲ ስኻ ኣሚንካሉ ትሰርሖ ሞያ ግዜ ግድን ኢኻ ክትቦ ስለዚ ጎኑ ጎኑ ናይ መጽሓፍ منباب ምዕባል ግን ከም ብጣዕሚ ብሉጽ ነገር ኮይኑ ይስማዓና ከም ሳውር ማለት እዩ ምክንያቱ ኣብተን ንኣብነሲ ዝኾነ ስራሕ ከም ትበልካ ቀዲሞ ሞያ ክህልወካ ኸልኒ ካብቲ ሞያ ክትሰርሓሉ ግን ዝተወሰነ ናይ ዕረፍቲ ግዜ ኣለካ ስለዚ ኣብቲ ናይ ዕረፍቲ ግዜኻ ንኣብነት ገለ ሰብ ዝኾነ ፊልም ክርኢ ደሊ ኾን ወይ ሙዚቃ ክሰምዕ ደሊ ሰብ ኣሎ ገሊኡ ኢንተርነት ሒዙ ብዙሕ ነገር ክጥቀም ደሊ ዝተፈላለዩ ክህሉ ኸእል እዩ ስለዚ ካብን ካብ ግዜኻ ንእሽተይ መጽሐፍ ሒዝካ ተተንብብ ካብ ሞር ዝበለፀ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ኣብ መጽሓፍ ብጣዕሚ ብዙሕ ርእሲ ዝፈሰሶ ብዙሕ ሓሳብ ዝፈሰሶ ነገር ኣሎ ማሕበራዊ ክኸውን ይኽእል ኣብቲ ስኻ ኣጋጣሚ ትሰርሖ ናይቲ ሞያ ክኸውን ይኽእል ብዙሕ ጥቕምታት ክህልዎ ይኽእል እዩ ስለዚ ብጣዕሚ ኣድቫንቴጅ ዘለዎ ጠቓሚ ኮይኑ ስለ ዝስማዓኒ ኣይሆፕ ካብ ሕጂ ከንብብ ተስፋ ገብር ኣባል ምዃን ዘይኮነሲ ንስኻ እውን ኣንባባይ ክትከውን ያ ዓወት ምንየልካ ኣይሆፕ እዚ ተግባረ እንተ ደኣ ካብቶም 20 ዝተመርፁ ናብ 5 ብሉፃት ዝበሃሉ ክትበፅሕ እንተ ደኣ ኮንካ ነዚ ተግባር ንምንታይ ኢኻ ክትገብሮ ብሉፅ ኮንካ ክትወፅእ ዕዉት ስነ ጥበባዊ ክትከውን ድዩ ናይ ምንባብ ባህሊ ክዓቢ ኢልካ ዲኻ ወይስ እቲ ውፅኢቱ
ما حدا نايتعنا تصقم زلو حاونا ويحفتنا أبونا ويادينا يحوس لزغني كبالي أسمع حاجة مالت مجمرة عبيوتنا خلاتنا هم فلت نجاري الليل لأن تعنا زمت نجاري لهم سلازي مجمرة نتي بتعنا استشجوري حواتنا زغنا وهي برزخون يقوم أرتيست خون خيل كلمة يزلوا هو سراسب خون خيل نوعون محجاز إلى يدمدم أنا مالتي بدحريو نتي محبر السب نايم من باب أبيتو كسفحهم زلوا أمن باب زلوا تقمي كم تقديم زلوا كاتهم نايم محبرة وعزونا لايف ناتنا خون خيل أبتمويانا خون وبزح نجارات كحجز الناس اللي زغل كانت مزحف من باب نايم من باب كسيكوين خصم عنا خل بدحريو أساسي تجن كم تدبل كا قديمك أبتعود تأتنا تبوا تزيئتنا وانتم عوتنا ناس رزقهم كله سايماتي اوكي سلا غزي خمليسه دغي مدغاغي مسكنك حجي نابتوم امويا خزلو سنه طبباوين يكون اكل حبرتسبون بزعبا زمدبن بزعبا ناي منبابن حسابك ناب سكرين داتمتك ملخت تحلفك موداتا يلابوك اوكي اسمعوا اوكي اوكي كلاتكم فتوات حواتي امول عالم تركوب ايرتوان حواتي انا كم حلال زدلي نجر مالتي حنتي صارما بفلاي ارتيست مالتي ام صرحون ابتنا محلالفو ملختها وصرحتنا فيلم خون خيل درفتات خون خيل ابتقدم محلالفو نجرات مالتي كم ادفرت غيرنا مصحف شيت كم زلو صحيفكم زلونا بزب خبصح كم زلو بروموشن تنغبر دس يبلني بو ملكعكا صرح ناي عداغا ابدغ كم زركب اي طراطرن سلازي ازيا كلاودلي قال استفرالي حساباتهم كهلو خولي بن لوم زياتنا تي مدختي دغيمنا سلا ذهب كنا مخرن حساباتن ازينا نمسغنك دمص او صابر عبدو سلا غزيخا دغيمه دغاغيمه يمسغنك خبرت هابلنا ثانك يو اسمحوي بتعمل مسك ثانك يو ناي ميوزك فيلم اوارد وي ميوزك اند فيلم اوارد سنه طبباوያን ክትመርጹ በዚ ኣብ ስክሪን ዘሎ ጂሜይል ክትጥቀሙ ትኽእሉኹም ካብሎም ጀሚርኩም ከዓ ክትመርጹ ትኽእሉኹም ስለ ግዜኹም ደጊምና ነመስግን ይቀነልና Film and Music Awards